يا جو يا وقت بين غير كتور توك شكي كا جودي جاگا بي كان يان لا غواري جنتي كان خيف جو جور پورا غواري كوري نظارة بيات همين چي رغشا ملسا جو يا جو ده دي ارگامسون جاني توك بيكا دي سون جو غواري جنتا جو ده جو ده ميو نام بانتا شد اور دي كون غدون چي انسان دي تبسا بابسون لئي رغشا جو اور دونا روڈ نا نيوار دي كا غواري هاي سکول پسون جو يا جودي هاي سكولي منظر بيدال تنشوس رود كلنا غادي موتور سايكل كن سنغوين بيدال ثمجو دهني دان استنا ديكا ديو كورو تروا ثان سوجو اچھا جو كورو تروا ثان سو ديڑ گم سوس تو نوخسي اور يا وقت پينو اكثر جگون کا چھا با پيدا جگون ترو بو پي جگون نہ سما سوت يا جودي غادي سوغ منظر بو سوجو ده سوغ لا چکتو جو دان سي دهني ديو غادي دارلو مي جگو جو غادي مئی فور اچھا جو سو بھی گن جے بوں مالا عبدل پی کھور جے بوں سنگ ایدان دینو تھونے جو یہ جو اتی رائے لغاڑی لا چی گیدان نظارہ بے جو تین شوس اچھا جو دے بھی والا ایدان دیگے شاسنا دیگا ہما پا بسے اتی رائے لسین لسان چکس لو جو یہ جو سین سون جو دیو چی میں دیگر زمبو یا جو غاڑی سین پڑی یا شکتاں یا اچھا جو دے دیو دی جن لا اون سے ایران لا چلتا نکزہ بنا آئے سی یا جو دیگر زگو چلتا جدا جدا گرور زگو یت اور زگو منظر پویت دینا ہی کدی اوک پین اوڑی ہمسو ایت پین دی ہی جگر لسانا ایران لا غاڑی منجار پورا تھوں گتا جدا منجار پورا تھوں گتا یونیورسٹی تھوں جا تھوں گتا جدا یونیورسٹی بھی ہے جو اسلامی یونیورسٹی ہے اچھا جو دیگر آتی شلما ایت دا جو گرور شلما یا جو اس کے بعد فرول ہے جو فرول دینا دیو کچور دا پورا رت پسند جدا کچوڑی رات پہ دیو کچوڑی جنی رات ڈرون کن سن شو گنا جیر ایران لا شیر لم چھ تھون جو نایا انشاءاللہ نن میں دگنا دو روڈ بوٹ کن سایر کوئی امکان پن جو گنا دین ایران لا رگشا نظاروں تھون من جو تی رائل بلتستانی گنا دی جگہ بھی کا ہوٹل چتا مریخ نا جو رگشا وی پنج نا آنے والی وقت کن جو اوم دی وقت سات لمحات کن بلتستانی ٹورزمی وہن جو شاہ اقلیت خان اسے ٹوک چی کے چامان چی شاہ باغ چی تھاک سنا میوں نخ مل بل کن رگتے پھر دیکھوں جو